कारी नौशाद साहिब दामत बरकातुहुमुल आलिया इमाम खतीब मस्जिद कनकपुर से तशरीफ। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलिल्लाहि मुल्कुस समावाति वल अर्द वल्लाहु अला कुल्लि शैइन क़दीर। इन्न फी खल्क़िस समावाति वल अर्दि वख्तिलाफिल लैल والنهار لآيات لأولي الألباب। माशाअल्लाह, जज़ाकल्लाह। الذين يذكرون الله قياما وقعودا وقعودا وعلى جنوبهم ويتفكرون. ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا
باطلا سبحانك. माशा अल्लाह सुभान अल्लाह। ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين. माशा अल्लाह। وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان. माशा अल्लाह। ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم. माशा अल्लाह बहुत खूब। مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. माशा अल्लाह जज़ाकल्लाह। ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صدق الله العظيم.